شيء کپي. اجلاس به توهان هلايو، سڀ ڪجهه توهان پاڻ هلايو. 20 20 لک رپيا ميمبرن لاء رپيو به ڪونه، ڪو رليف ناهي. يا نه ڪو ان ۾ ناليون ڪر توهان ڊولپ ڪري ڏنو، ناليون ٺاهي ڏنو اٿو 2 سال. جيڪي به اسان جا ووٽ آهن، جيڪي به اسان جا پنهنجا اسان جو توهان ووٽ ڏنل آهن، توهان اسان کي ڇو ڪرايو؟ اسان صاحب صحيح ٿا ڪرايو، ڇو هو ايماندار ماڻهو آهي تنهن ڪري توهان پنهنجو ڇو بينيفٽ ڪيو ٿا؟ هن ايماندار ماڻهو توهان صحيح ٿا ڪرايو. جيڪو چانهه به پاڻي پيئندو آهي، ٻين کي خرچ به پنهنجي گهران ڏيندو آهي، تيل به نه کڻندو آهي جيڪو ماڻهو. انهي چيئرمين صاحب جي. غلط فائدو نه وٺو سڄو صاحب توهان 2 سال جو پئسا ڪٽيا آهن معني اهي ڪاڏي ويا؟ هي 2 سال روينيو توهان ڪيا ڪٽيو اهو ڪاڏي ويو؟ 2 سال جيڪي توهان ناڪا ناڪا 2 آ ناڪا 1 آ ان جا پئسا ڪاٿي آهن چئن ٻن ٽن سالن کان ان جا پئسا ڏيکاريو اسان کي. دڪان جيڪي شاپن ٽائون جا پئسا جيڪا اسان ورتا آهن اهي ڏيکاريو ڪاڏي ويا؟ ان کان علاوه اسان جي ٻي اها زرعي بئنڪ آهي ان جا پئسا ڏيو ڪاٿي آهن؟ ڇڙو ڇڙو ڪو بجيٽ اسان انڌا پڙهيا آهيون لکيل پڙهيل نه آهيون اسان 20 20 گريڊ جا آفيسر آهيون اسان ڪونه ڪندا اسان جي بجيٽ پاس.